یو پیدنی لراغلی و تاسو دا بیکگراؤنڈ کی گوری روٹے شروع دا دین مخ کی چکم دے زمونگا مختلف ویڈیو گانے کا تاسو تمخ پل رسوماتو خور یاد ساتی قومون و شناخت داغی پرسم رواج بانی دین مخ کی پیو چلی دا پس بیا چکم دے جوڑی تقسیمی شوی اس روٹے دا مونگ سر ویڈیو کیسی انشاءاللہ دیر خوند ہوگی تینکی نور چکم دے مضبوطی کے آؤ ارادے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو تلاتم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے دا تنظیم دا طرف نا دا ٹور قوم دا طرف نا دیتا مبارک باد ورکو انہیں جی عارف سے درخواست وہ خبری ہوگی میرے جی خبری کو لبین ہندہ رازی دا اللہ فضل و کرم و دا اللہ مہربانی زمین قوم تا زمین کبیری دا اللہ فضل و کرم و دا اللہ مہربانی سرا جو بہار ور کڑے دے جو زندگی ور کڑے دا دا اللہ فضل و کرم دما کو واڑی دی او کمشران دی او کشران دی دی قوم خدمت دا تر اخر اخر پوری کئی انشاءاللہ انشاءاللہ او اللہ رب العالمین دا گروپ ہمیشہ ہمیشہ دا پرا خوشحال او آباد ساتھی خدمت کمیٹی باغبانا